ایمانی غیرت نال ایمان پھیلدے، ایمانی غیرت دے نال ایمان دے چرچے تھیندن۔ ایویں تاں 22 لکھ مربع میل دے حکمران کائنان، غیرت ہائی تے رب نے عزت ݙتی ہے۔ جیڑھے ویلے بندے وچ ایمانی غیرت نہ ہووے، اللہ اسلام کوں وی نہیں پھیلیندا تے اللہ وت عزت وی نہیں ݙیندا۔ میرے نبی سئیں دعا ٻیٹھے کریندے ہن، وجہ اے ہے جو حضرت عمر وچ غیرت ہئی، انہاں دی غیرت تے دلیری دی وجہ توں، انہاں دی شجاعت تے دلیری دی وجہ توں، انہاں دی بہادری دی وجہ توں، انہاں دے اسلام دی حمیت دی وجہ توں حضرت عمر وچ اے جیڑھی بہادری، دلیری تے غیرت ہئی۔ صلح حدیبیہ تھیندی پئی ہئی۔ کافریں آکھے، تساں عمرہ نہیں وے کر سڳدے، جیویں آئے ہو اونویں لڳے ونڄو، اڳلے سال عمرہ کرائے۔ میرے نبی سئیں فرمائے، منظور ہے۔ ساݙا اگر کوئی آ ونڄے تہاݙے کیں، ساݙا ولا ݙیوائے، تہاݙا اگر آ ڳیا کوئی ساݙے کیں، اساں کائنا ولا ݙیسوں۔ میرے نبی سئیں فرمائے، منظور ہے۔ حضرت عمر ہولے ہولے میرے نبی پاک دے قریب آئے، آ کر کے آہدن، سوہݨیا، اے ݙسو کہ اللہ دی ذات سچی ذات ہے یا نہیں؟ آپ نے فرمایا، عمر، سچی ذات ہے۔ تساں اللہ دے سچے رسول ہو یا نہیں؟ آپ نے فرمایا، میں وی سچا رسول ہاں۔ قرآن سچی کتاب ہے یا نہیں؟ فرمایا، سچی کتاب ہے۔ اللہ دے نبی، اے ݙسو، انہاں دا مر ونڄے، جہنم ویسی یا نہیں؟ آپ نے فرمایا، جہنم ویسی۔ اچھا، اللہ دے سوہݨے نبی، اے ݙسو، ساݙا کوئی مر ونڄے، او جنت ویسی یا نہ؟ آپ نے فرمایا، جنت ویسی، ضرور ویسی۔ تے حضرت عمر آہدن، اللہ دے نبی، اے کیہو جئی صلح ہے؟ اجازت ݙیو، اساں انہاں نال بھڑدے ہیں، لڑݨا پئے ڳیا لڑدے ہیں، لڑائی کرݨی پئے ڳئی کریندے ہیں۔ ایں انداز دی صلح میں عمر گوارا نہیں کریندا۔ دل تاں نہیں آہدا، منیندا تاں نہیں، اڳوں جیویں تہاݙا فیصلہ ہووے۔ میرے نبی پاک نے ہکو جملہ الائے، حضرت عمر رضی اللہ عنہ دے اکھاں وچوں آنسو آ ڳئے۔ میرے نبی فرمایا، عمر توں چپ کر ٻہہ، انا رسول اللہ، میں اللہ دا رسول ہاں۔ حضرت عمر کوں اے جملہ سمجھ آ ڳیا، اکھاں وچوں نیر پئے وہندے ہن۔ بڑے بڑے جنگیں وچ شرکت کریندے ہن، بڑے بڑے لڑائیں وچ، جہاد وچ حصہ گھندے ہن۔ لوگ آہدن، وجہ کیا ہے؟ حضرت عمر آہدن، میں زندگی وچ بھل کر ٻیٹھاں، نبی کے پچھ ٻیٹھاں جو اے صلح کیوں کیتی وے؟ میں وݙے وݙے لڑائیں وچ حصہ گھن کے کوشش ودا کراں، کاش اللہ میݙی اے غلطی معاف کر ݙیوے جیڑھی میں نبی پاک دے سامݨے کر ٻیٹھا ہم۔ میکوں انا رسول اللہ کے سمجھ آ ڳئی اے ڳالھ۔ اللہ دے نبی اپݨی مرضی نال فیصلہ کائنا کیتا نے، آپ دی صلح عرشاں والے رب دی مرضی نال آئی۔ میکوں سمجھ آ ڳئی اے بعد وچ، لیکن حضرت عمر الا پئے ہن، جتھاں سارے چپ ہن۔ حضرت صدیق اکبر دو وی آئے ہن، حضرت صدیق کوں وی آکھیا نے، اللہ دے نبی کینجھی صلح پئے کرن، تساں تے الاؤ۔ آپ نے فرمایا، عمر، میکوں وی پتہ ہے جو صلح ساݙا دماغ نہیں منیندا، لیکن ہو رسول اللہ، میں ابوبکر دا ایمان ہے، او اللہ دے رسول ہن، کوئی کم اپݨی مرضی دا نہیں کریندے، انہاں دی ہر صلح تے ہر فیصلہ عرشاں والے رب دی مرضی نال ہے۔ غیرت اے جیڑھی آئی، ساکوں صلح چنڳی نہیں لڳدی، الا پئے۔ تریجھی دلیل، اللہ دے صحابہ دی غیرت دی طرح غیرت بݨاؤ، ایمان دی طرح ایمان بݨاؤ، انہاں دی حمیت دی طرح حمیت بݨاؤ، انہاں دی بہادری دی طرح بہادری بݨاؤ، انہاں دی دین نال جیویں محبت ہے، اونویں محبت بݨاؤ۔ میرے نبی دا صحابی ہے، جیندا ناں ہے عبداللہ، سچا صحابی ہے۔ آہدے، اللہ دے نبی، میݙا ابا فوت ہو ڳئے۔ اوندا ناں وی عبداللہ ہئی تے منافقت وی کریندا ہئی، کنڈ پچھوں تہاݙی مخالفت وی کریندا تے تہاݙے پچھوں نمازاں وی پڑھدا، تہاݙی دعوت دا دشمن وی ہئی۔ اللہ دے نبی، میں چاہنا ہݨ تاں مر ڳئے، لیکن میݙا دل آہدے میݙے ابے کوں غسل تساں ݙیو۔ آپ نے ونڄ کے غسل ݙتا، صحابی دی دل آزاری نہ تھیوے۔ آپ نے غسل ݙتا، غسل ݙیوݨ دے بعد آپ نے اپݨی چادر لہا کے کفن پوایا۔ ول آپ نے صفاں سدھیاں کرا کے اوندا جنازہ پڑھاوݨ دی تیاری کیتی۔ سارے چپ کھڑے ہن۔ غیرت دا اظہار کیتے تے حضرت عمر نے کیتے۔ قریب آئن تے آ کر کے آہدن، آقا، تساں غسل ݙتے وے، چلو کوئی مسئلہ نہیں، چادر پوائی وے، چلو کوئی مسئلہ نہیں، لیکن میں عمر دی رائے وے، تساں ایندا جنازہ تے نہ پڑھاؤ۔ لوگ کیا آکھسن، اے تاں اسلام دا دشمن ہا، ول تساں جنازہ پئے پڑھیندے ہو۔ میرے نبی پاک نے اتھاں وی فرمایا، عمر اپݨی جا تے کھڑا رہ، میں اللہ دا رسول ہاں۔ حضرت عمر چپ کر کے کھڑے ہو ڳئے، جنازہ تھی ڳئے، قبر تے ڳئے، قبر دے وچ انہاں نے سما ݙتا۔ امام کائنات نے ول قبر وچوں کڈھایا، آپ نے اپݨی لعاب کڈھ کے اوندے منہ وچ پاتی تے آپ نے فرمایا، دفن جیڑھے ویلے کر گھنو، مٹی جیڑھے ویلے پا گھنو، میکوں ݙسائے، میں ایندی قبر تے کھڑ کے دعا کریساں۔ آپ ہی ٻیٹھے ہن تے اچانک متھے تے پسینہ آئے، وحی رسول، وحی الٰہی آئی ہے۔ حضرت جبریل آ ڳئے، آ کر کے آہدن، اللہ دے نبی، ایں میت تے جنازے دے بارے ساݙی عرشاں تے رائے اوہا ہئی جیڑھی فرشاں تے رائے عمر دی ہئی۔ غیرت دا تقاضا، نہ پڑھاؤ آ جنازہ۔ ہݨ تساں پڑھا گھدے وے، تساں دعا دی نیت وی کیتی ٻیٹھے ہو۔ میں اللہ دا تہاکوں اعلان ہے، اے میرا سوہݨا پیغمبر، ولا تقم علی قبرہ۔ اے میرا سوہݨا، میں اللہ دا اعلان ہے، ایندی قبر تے تساں کھڑا نہیں تھیوݨا۔ تے اڳلی ڳالھ وی سݨو، ولا تصل علی احد منہم مات ابدا۔ ایہو جئے بندے اگر اڄ دے بعد مر ونڄن، تے انہاں دے جنازے واسطے وی تساں نہیں آوݨا، انہاں دے انجیں دے جنازے وی نہیں پڑھݨے، انہاں دی بخشش دی دعا نہیں کرݨی۔ اللہ، جیڑھا میں جنازہ پڑھائے، جیڑھی لعاب پاتی ایم، جیڑھا چادر پوائم، اوندے بارے کیا حکم ہے؟ اللہ دے ہک واری نہ، 10 واری نہ، 50 واری نہ، 70 واری تساں ایندے واسطے بخشش دی دعا کرو۔ استغفر لهم او لا تستغفر لهم، ان تستغفر لهم 70 مرة فلن یغفر اللہ لهم۔ ہک واری نہ، 70 واری تساں ایندی بخشش دی دعا کرو، میں اللہ کائنا معاف کرݨا ہا۔ ساݙی اوہا رائے ہئی جیڑھی حضرت عمر دی غیرت دی رائے ہئی۔ غیرت، صرف غیرت ٻیٹھا ݙسے نا، صرف غیرت۔ دلیر کتنا، بہادر کتنا، شجاع کتنا، انہاں دے اندر ایمانی غیرت کتنا ہے۔ سوہݨا، نہ پڑھاؤ جنازہ۔ سوہݨا، اے صلح کیڑھی شے دی ہے؟ اے ہے غیرت، ایمانی غیرت۔ اساں کنے کہیں کوں ٹوکے، وے رسول اللہ دی مخالفت کیوں ہے؟ اولاد نے کنے پیو ماں کوں، بھراویں کوں ٹوکیا ہووے بھرا نے کہ اے دین دی مخالفت کیوں ہے؟ وݙیں کنے ٹوکیا ہووے چھوٹیں کوں، اے رسول اللہ دی مخالفت کیوں ہے؟ اساں تاں کنے نہیں ٹوکیا ہیں، اساں ہی سارے مسلمان، لیکن منہ وٹی ودے ہوندے ہیں۔ اللہ آہدے، میرے محبوب، عمر دی رائے، جیویں جیویں عمر رائے ݙیندا ہے، اللہ قرآن وی بݨیندا ہے، اللہ اپݨی رائے دا اظہار وی کریندا ہے کہ غیرت ایویں ہووے جیویں حضرت عمر دی ہے۔ جیڑھے ویلے جنگ احد آئی، صرف غیرت ٻیٹھا ݙسے نا۔ اصل پہلے ݙسیم جو پریشانی ہئی، تکلیف ہئی، نبی پاک نے عمر دا ایمان منگے۔ جے ایمان کیوں منگے؟ کیونکہ حضرت عمر اچ غیرت بڑی ہے۔ اوویں سارے صحابہ غیرت مند ہن۔ کہیں صحابی اچ غیرت دی کمی کائنا ہئی، لیکن حضرت عمر دی غیرت اپݨی مثال آپ ہے۔ باکمال غیرت مند ہن۔ غیرت اور حمیت اور بہادری، دلیری دی وجہ توں اللہ دے نبی نے رات دا اٹھی کے عمر دے ایمان دی ہدایت۔ تساں وی، تہاݙی وستی اچ، تہاݙے قبیلے اچ، تہاݙے خاندان اچ جیڑھے رعب والے لوگ ہوون، انہاں دے ایمان دی ہدایت دی دعا کیتی کرو۔ کیونکہ جیڑھے ویلے رعب والے وݙے چودھری طبیعت، دلیر، بہادر لوگ اسلام والے پاسے آون تاں کمزور ولا آپے آپ آوݨ پئے ویندن۔ وݙے وݙے لوکاں دے اتے محنت کیتی کرو، نوابیں تے، سرداریں تے، دیرہ دار لوکیں تے، چودھریں تے، لمبرداریں تے، دڳے سوٹے آلیاں تے، جیندی حیثیت ہووے، جیندا رعب ہووے، جیندا دبدبہ ہووے، خاندانی بندے تے ولا ݙتا کرو تاں محنت کیتی کرو، تحفے تحائف ݙتے کرو، اپݨے دسترخوان تے سݙیا کرو، تاکہ اے مانوس تھیوے، او ہک اگر آیا تے پوری برادری اسلام وچ آ ویسی۔ اے ہے اصل فلسفہ کہیں دے ایمان دی دعا کرݨ دا۔ اللہ عمر ݙے تاکہ حضرت بلال سینہ چوڑا کر کے ٹرے۔ اللہ عمر ݙے تاکہ حضرت خباب دی کنڈ چھلنی نہ تھیوے۔ اللہ عمر ݙے تاکہ حضرت خبیب تے عمار بن یاسر دے شہادتیں دا بدلہ گھدا ونڄے۔ اللہ عمر ݙے تاکہ ابو جہل دا منہ توڑ جواب ݙتا ونڄے۔ اللہ عمر ݙے تاکہ مکے دی اینٹ دا جواب پتھر نال ݙتا ونڄے۔ رب نے عمر ݙیوݨ دا وی حق ادا کیتا، رب نے اسلام دی مدد کرݨ دا وی حق ادا کیتا۔ اے ہے عمر، اے ہے عمر دی غیرت، اے ہے عمر دا ایمان، جیڑھا ساݙے اچ کوئی نہیں، جیڑھی ساݙے اچ حمیت کائنی۔ سودی کاروبار ہی بسم اللہ تے، ہر شے سود تے ہی بسم اللہ، شراب ہی بسم اللہ تے، جوا ہی بسم اللہ، دھی بھیݨ دا حق کھاوݨ ہی بسم اللہ، سگریٹ نسوار حقہ ہی بسم اللہ، شرک ہی بسم اللہ تے بدعت ہی بسم اللہ۔ اے ہݨ محرم وچ جتنا اساں دین دیاں دھڄیاں اڑیسوں، شاید کݙاہیں کائنا اڑایاں ہوسن۔ کئی معرکہ ہݨ تیاری وچ ہوسن، بھئی وݙ وݙیریں دیاں قبراں سنبھال آؤں۔ 11 مہینے، 12 مہینے پورے، 11 مہینے 20 ݙینہہ پورے ساݙے وݙیریاں دے قبریں دے اتے کتے پئے رہندن۔ بارشیں دی وجہ توں ساݙے وݙیریاں دے قبریں اچ پاݨی پئے ویندے، مجال ہے جو پتر لنگھ ونڄے۔ محرم دے بھالے اچ ہے۔ محرم آسی، لیپا پولا کریسی۔ محرم اچ اگر نہیں ویندا، مینجی آہدے اڳے پچھے ونڄݨا ہی نہیں، ویݨا ہی محرم اچ۔ کیونکہ مینجی دے سب توں زیادہ جیڑھے ختم پڑھیندن، او پڑھیندے عاشورے کوں ہن۔ نکتیاں کٹھیاں کرݨیاں پئین، چوریاں کٹھیاں کرݨیاں پئین، سیواں کٹھیاں کرݨیاں پئین۔ سب شے ملدی عاشورے اچ۔ ساݙی وستی دا ہک مینجی ہے، میں اوکوں منع کر کر تھکاں۔ اوں آکھے جیڑھی میری ݙینہوار بݨدی او میکوں ݙتی چا کر تے ٹر ٹر نہ کر، اڄ دے بعد ولا نہ آکھیں۔ اے جیڑھی میری ݙینہوار بݨدی ہے کون ݙیسی؟ او میرا کلاس فیلو وی ہے، اساں اوندے ابے کے قرآن کٹھے پڑھے۔ او بریلوی جماعت دا ہے، اوندے ابا مینجی بریلوی آ، مینجی ساݙا، اساں اوندے کے ناظر قرآن پڑھیا سی، یعنی 90، 91، 92 اچ۔ میں کہیا، اللہ دا ناں ہے۔ اوں آکھیا، کیا اللہ دا ناں ہے؟ تہاݙے کولوں تاں بابا سعودی دبئی دا مال ہوندے، گاݙیاں تہاݙے تلن تے، اساں کیݙے ونڄوں؟ اے عاشورے دا تے بھالا ہوندے سارا سال۔ میں کہیا، اچھا دڳ ہی رکھو۔ مارکا سیواں بݨیسن ای سویر نال، نکے جوانیں کوں تیار کریسن، جیویں عید تے تیار تھی ویندے۔ وت آکھسن، ایویں وینجے وینجے جندو دی کھجی دی چھڑی پٹی ونڄی۔ کھجی دی چھڑی وی ایویں کہیں ٻئے دی چوری آلی۔ ول 20 روپے دی دال ہی گھدی ونڄی ݙیوݨ کولوں، پیسے آپے ݙیسوں۔ او دال ہی ادھار آلی، چھڑی وی۔ مینجی اتھاں بک تھیا پئے 9 وڄے، اوندے کولوں 9:30 وڄے، اوندے کولوں پچھدے کیڑھا ختم پڑھݨے ابے جی دا؟ 2000 آلا، 5000 آلا، اے میں مطلب، میں خود انہیں ختمیں پڑھݨے چ شامل رہ ڳیا۔ کتنے آلا پڑھݨے؟ لیکن کوئی بندہ جرات نہ کریسی، اوئے اللہ دے بندے، اوئے نبی دا دین نہیں۔ غیرت کون کرے؟ اے نبی دا دین نہیں۔ کئی ساݙے سنی بھرا وت ݙاہا کوں نا، عاشورے کوں شام دا 2-4 کلو کھیر گھنسنی، وت اوندے اچ پاݨی پیسنی، وت روح افزا سٹیسنی، وت ونڈیسنی ودے۔ پر ٹھاکا تھیوے تہاکوں، تساں کیوں ودے ونڈیندے ہو؟ بس ݙیکھا ݙیکھی ہے، سبیل پئی چلدی ہے۔ ابے دی پٹکی کائنی جو ہݨ کھیر ودا ونڈیندا ہی۔ اماں دی بوچھݨی کائنی کھری۔ اے کیا ہے؟ غیرت کائنی دین دی۔ کھیر ونڈݨ کے آہدے حسین پاک دا پاݨی بند کر ݙتا نے، ایں واسطے اساں پاݨی ونڈیندے ودے ہاں۔ ظالما، عقل تاں اے آہدے جیویں حسین پاک دا پاݨی بند کیتا نے، توں ایویں اڄ اپݨا پاݨی بند کریں ہا۔ ول ہئی محبت کہ انہیں کائنا پیتا، میں نہیں پیندا، پتہ لڳسی بعد اچ۔ نہ میرا بھرا نہ، دین دی مخالفت نہیں کرݨی۔ دین دی مخالفت، اے دال شال نہیں سٹݨی قبریں تے۔ سیواں شیواں پکا کے نہیں ونڄݨا۔ اڳے پچھے جݙاں تیری دل آہدی ہے ونڄ۔ 10 محرم دا ݙینہہ خاص کرݨا، اے دین تے اسلام نہیں، اے دین اسلام دی سراسر مخالفت ہے۔ او شودا چاچا جیوݨ ساری زندگی دال کھاندا رہ ڳئے، مر ڳئے تے ولا ای ݙوہتریں دال آن سٹی ہے، ٹھاکا تھیونے، ٻکرے دا گوشت کرے نہیں نے ونڄ سٹیا۔ مردے ہو جے ٻکری کوہو چا ونڄو سا، آہدے ٻکرا کیوں سٹوں، اے ہن دال دے ݙا دے۔ ساݙے نال ایہو حشر تھیوݨے۔ اللہ دے نبی دعا کیتی، اللہ عمر کوں ایمان ݙے۔ کیوں ݙے؟ کیونکہ عمر اچ ایمان دی غیرت ہوسی۔ ایندا مطلب ہے ایمان ہوندا ہے جیندے اچ غیرت ہووے، غیرت۔ چاچا او جیڑھا الا نہیں سڳدا نشے دے خلاف، اوندا کوئی ایمان نہیں۔ جیڑھا الا نہیں سڳدا ایمان دے مطابق، تہاکوں تاں نہ بائیکاٹ کرݨ دا ݙاند ہے، نہ کوئی الاوݨ دا ݙاند ہے۔ سارے سر سٹی ودے ہیں، ہر کوئی اپݨی کوں آپ ڄاݨے۔ نبی کریم علیہ السلام نے فرمایا، عمر، حضرت عمر آئے، غیرت آ ڳئی، بیت اللہ دے دروازے کھل ڳئے ہن۔ حضرت عمر آ ڳئے ہن تے عبداللہ بن ابی دے بارے اللہ دا فیصلہ واضح تھئے۔ حضرت عمر آئے ہن، اپݨی غیرت ݙکھائی نے تے بدر دے قیدیاں دے بارے اللہ دا فیصلہ واضح تھئے۔ حضرت عمر آئے ہن، غیرت ݙکھیندے آئے ہن۔ حضرت عمر آئے ہن، صلح حدیبیہ دے موقع تے اللہ نے نبی کریم دی بات کوں وحی قرار ݙیوائے۔ احد دا میدان آ، میرے نبی کریم جنگ احد اچ پھس ڳئے ہن۔ صحابہ کرام نے گھیرا ݙتا ہویا، کافراں نے تیر چلائے ہوئے ہن۔ امام کائنات دی لوہے دی ٹوپی ہئی جیڑھی سر اچ گھپ ڳئی ہئی۔ آپ دا سر جیڑھا ہئی زخمی ہو ڳیا ہئی، متھے وچوں خون ودا وہندا۔ میرے نبی کریم علیہ السلام کوں صحابہ پہاڑی آلے پاسے پئے نیندے ہن۔ آپ نے ݙٹھے کافر جیڑھے ہن حملہ پئے کرن۔ آپ نے فرمایا، سعد کتھاں ہے؟ صحابہ سعد کوں تلاش کرݨ ڳئے۔ حضرت سعد کوں آکھے نے، اوئے سعدا، تیکوں سوہݨا یاد پیا کرن۔ حضرت سعد آ ڳئے، جی آقا۔ میرے نبی فرمائے، تیرا تیر دا نشانہ پرفیکٹ ہے، میرے سامݨے کھڑ تے نشانہ بݨا انہاں تے تیر مار۔ ہو سڳدے تیݙے تیر کے بھڄن۔ حضرت سعد نیام وچوں تیر کڈھدے ہن، بڑے پیارے تیر انداز ہن۔ ارڑے کی ایویں جلدی جلدی تیر اچھلیندے کھڑے ہن۔ تے میرے نبی سئیں فرمائے، ارم یا سعد، وے سعدا مار تیر، چلا تیر، اللہ تیرے نشانے کوں خطا کے بچاوے۔ حضرت سعد تیر مریندے کھڑے ہن، اپݨے نبی دا دفاع کریندے کھڑے ہن۔ ذرا اتھاں جملے سݨیں، سارے صحابہ کرام آہدے ہن، میرے نبی دے غلام آہدے ہن، اللہ دے نبی، ساݙے ماں باپ تہاݙے تے قربان ہوون۔ اتھاں احد دا میدان ہے۔ حضرت سعد ایویں تیر چلیندے کھڑے ہن، اپݨے نبی دا دفاع کریندے کھڑے ہن۔ تے میرے سوہݨے رحمت للعالمین فرمیندے کھڑے ہن، اے سعدا، میں محمد دے پیو ماں تیرے تے قربان تھیون۔ اے سعدا، میں آمنہ دے لال دے پیو ماں تیں سعد تے قربان ہوون۔ میرے نبی کوں پہاڑی تے گھن ڳئن، حضرت ابوبکر وی نال، حضرت عمر وی نال، صحابہ وی نال ہن۔ مکے دے کافر تلے کھڑے ہوئے ہن تے نبی دے یار نہیں پئے نظردے۔ میرے نبی ایویں متھے دی رت ٻیٹھے وہیندے ہن تے متھے دا لہو ٻیٹھے صاف کریندے ہن تے آپ فرمیندے ٻیٹھے ہن، کیف یفلح القوم شجوا رأس نبیہم۔ اللہ ایں قوم کوں کیویں کامیاب کریسی، جیڑھی قوم اپݨے نبی دا سر زخمی کر ݙیوے۔ میرے نبی رت ٻیٹھے صاف کریندے ہن۔ سردار ابو سفیان اڄاں مسلمان کائنا ہوئے ہن، ہکل ݙے کے آہدن، اے مسلمانو، تہاݙے وچ نبی سئیں ہن یا نہیں؟ میرے نبی سئیں فرمائے، چپ رہو، کوئی ضرورت نہیں جواب ݙیوݨ دی۔ اوئے مسلمانو، لڳدے نبی سئیں دنیا توں ٹر ڳئن۔ ہݨ اے ݙسو ہاں، تہاݙے اچ ابوبکر وی ہے یا نہیں؟ آپ نے فرمایا، چپ کرو، جواب ݙیوݨ دی لوڑ نہیں۔ میݙو ݙیکھݨا ہے۔ ایندا مطلب ہے ابوبکر وی چلے ڳئے۔ اے ݙسو ہاں، تہاݙے وچ عمر وی ہے یا نہیں؟ میرے نبی سئیں فرمایا، چپ کرو۔ سارے مکے والے نعرہ مارݨ لڳ ڳئے تے آکھݨ لڳ ڳئے، اعلیٰ ہبل، جے ہووے ہبل دی، زندہ باد ہووے ہبل۔ سارے ٹر ڳئے، زندہ باد ساݙے خدا ہبل دی۔ میݙو ݙیہدے ذرا، ہک منٹ ݙیکھو سا۔ میرے نبی سئیں پتھر دی ٹیک چھوڑی نے، آپ نے ایویں ݙیکھ کے فرمائے، عمر کتھاں ہے؟ ایہو موقع ہا جت واسطے میں تیݙے واسطے رو کے تیݙے ایمان دیاں دعائیں کریندا رہ ڳیا۔ عمر، ہݨ چپ کرݨ دی جا نہیں، تے کتھاں ہیں؟ آقا میں حاضر ہاں۔ آپ نے فرمایا، ہݨ تیݙا حق بݨدے، رب نے تیݙی آواز اچ گرج بݨائی ہے۔ اٹھی وے عمر آ، جواب ݙے۔ حضرت عمر اٹھی کھڑن تے نعرہ پئے مریندے ہن، اللہ اعلیٰ اللہ اجل۔ آ مکے آلیو، تہاݙا خدا ہبل زندہ باد نہیں، ساݙا سچا خدا اللہ زندہ باد ہے۔ حضرت عمر دی آواز گجی، پہاڑیں اچ آواز ویسے گونجدی ہے۔ حضرت عمر دی آواز اچ ویسے وی بیس ہئی۔ اللہ نے مکے دے کافراں دے سارے ایویں سمجھو چھکے چھڑوا ݙتن حضرت عمر دی آواز نال۔ عمر غیرت دا ناں ہے، عمر حمیت دا ناں ہے، عمر حیا دا ناں ہے، عمر توحید دا ناں ہے، عمر اسلام دا ناں ہے، عمر ایمان دا ناں ہے، عمر عزت دا ناں ہے، عمر تابعداری دا ناں ہے، عمر اخلاص دا ناں ہے، عمر شجاعت دا ناں ہے، عمر سخاوت دا ناں ہے، عمر تقوے دا ناں ہے، عمر عاجزی دا ناں ہے، عمر انکساری دا ناں ہے، عمر تواضع دا ناں ہے، عمر جنتی ہووݨ دا ناں ہے، عمر نبی دے وزیر دا ناں ہے۔ اللہ فرمیندے، غیرت اپݨے چ ایویں بݨا جیویں حضرت عمر چ غیرت ہئی۔ ایݙے ݙیکھو ذرا، کہ جیݙی وݙی غیرت ہئی۔ میرے نبی سئیں معراج تے ڳئے، میݙو ݙیکھو، واپس آ ڳئے تے آپ نے فرمایا، عمر کتھاں ہے؟ جی آقا۔ فرمایا، عمر، میکوں جبریل ہک مکان ݙکھائے، جیڑھا ٻاہروں کھڑو ہا، اندروں ہر شے نظردی، اندروں کھڑو ہا، ٻاہروں ہر شے نظردی۔ تے میں آکھے، جبریل، اے میݙا مکان ہے۔ انہیں آکھے، نہیں، اے تہاݙا نہیں۔ چپ نہ کرائے ایں ڳالھ تے، ڳالھ سݨو، جیڑھی زبان سݨسی او چپ نہ کریسی۔ میں آکھے، جبریل، اے کیندا مکان ہے؟ انہیں آکھے، تہاݙا نہیں، اے حضرت عمر بن خطاب دا ہے۔ ٻاہروں اندروں نظرے، اندروں ٻاہروں نظرے۔ عمر، اے جملے سݨیں، میݙا دل آہدا میں تیݙے گھر دے وچ داخل تھیواں، لیکن میں داخل کائنی ہویا۔ سوہݨیا، کیوں نہیں وے ہوئے؟ آپ نے فرمایا، فذکرت غیرتک، عمر، میکوں تیݙی غیرت یاد آ ڳئی ہے کہ عمر بغیر اجازت دے کہیں دے گھر ویندا وی نہیں تے کہیں کوں بغیر اجازت دے گھر آوݨ وی نہیں ݙیندا۔ تیݙی غیرت میکوں جنت دے تیݙے مکان دے سامݨے یاد آ ڳئی ہے۔ اللہ فرمیندے، اے جیݙی وݙی غیرت ہئی، اللہ دے نبی وی گواہی پئے ݙیندے ہن۔ اے جیݙی وݙی غیرت ایمانی ہئی، اللہ وی قرآن نازل کر کے گواہی پیا ݙیندا ہئی۔ جیڑھے ویلے حضرت عمر دی رائے ہووے ہا، غیرت تے رائے ہوندی ہئی، ایمانی توحید تے رائے ہوندی ہئی، اللہ پاک حضرت عمر دی رائے کوں شریعت بݨا ݙیندا ہئی۔ حضرت ابراہیم علیہ السلام دا او مقام ابراہیم جیندے وچ پتھر ہے، پتھر۔ بیت اللہ دے نال ݙٹھے وے او جالا؟ جالے دے وچ کیا ہے؟ پتھر۔ حضرت ابراہیم علیہ السلام بیت اللہ دیاں دیواراں بݨیندے پئے ہن تے گو دا اوں ویلے انتظام تاں کائنا، گو ڄاݨدے ہو؟ گو، پھٹے گھوڑیاں۔ اے گو ٻدھیندن مستری۔ گو دا انتظام کائنا تے اتے ردے لاوݨے ہن۔ رب نے پتھر بھیڄے، حضرت ابراہیم علیہ السلام پتھر دے اتے چڑھدے ہن تے اللہ پاک پتھر کوں گو بݨا کے اتے کر ݙیندا۔ سبحان اللہ نہیں آکھݨی، حالات خراب ہے۔ گرمی اچ کتھاں ہلیندے، کیویں؟ ہاں، بندہ اݙو کھادی پیتی پنڄݨ بچا ٻیٹھا ہووے تے بندے کنے ہلیندے؟ پتھر کیا تھیندا ڳئے، کیا بݨدا ڳئے چاچا؟ ٻولو۔ او پتھر اتھائیں، او ہے مقام ابراہیم، اتھاں حضرت ابراہیم علیہ السلام دے پیر دے نشان وی ہن۔ حضرت عمر آہدن، اللہ دے نبی، جے میݙی جے سݨو تاں، میݙا دل آہدے عمرے کرݨ آلے ہن نا جیڑھے، او جیلے مقام ابراہیم تے آون، اتھاں کھڑ کے بیت اللہ دو رخ کر کے، مقام ابراہیم وی سامݨے ہووے، ݙو رکعت پڑھن شکرانے دے کہ اللہ ساݙے بابے ابراہیم کوں جزائے خیر ݙیوے جو بیت اللہ تعمیر کیتا اس۔ نفلیں، میرے نبی سئیں فرمایا، نفلیں the order یا نفلیں ختم کرݨا ہے میݙے اختیار اچ نہیں عمر، اے اللہ دے اختیار اچ ہے۔ عمر وی چپ کر ڳئے، نبی سئیں وی چپ کر ڳئے۔ میݙے سوہݨے رب فرما چھوڑیا، رب چپ نہیں کیتی۔ فرمایا، جبریل، ونڄ میݙے سوہݨے نبی کوں آکھ، جیویں عمر سئیں آہدے پن کر چھوڑو، ساݙا فیصلہ اوہو جیڑھا عمر دا ہے۔ واتخذوا من مقام ابراہیم مصلی۔ تے جے تئیں مقام ابراہیم تے ݙو رکعتاں کوئی عمرے آلا نہ پڑھے، اوندا عمرہ تھیندا؟ پہلے ست چکر، ولا ݙو رکعتاں مقام ابراہیم نال، تے ولا اتھاں صفا مروہ، تے ولا ٹینڈ۔ سمجھ آئی ہے؟ اے کم تھیون تاں کیا بݨدے؟ ٻولو، کیا بݨدے؟ جیڑھی رائے ݙتی نے، غیرت آئی عمر اچ۔ آخری بات وے، غیرت صرف ݙسی ہم کہ میرے نبی نے رات دا کیوں دعا کیتی ہئی۔ میرے نبی سئیں ٻیٹھے ہن، نال عورتاں ٻیٹھیاں ہن۔ حضرت عمر دروازہ کھڑکائے، سلام علیکم۔ بس سلام علیکم کیتے نے تے ہک ابھے تے بھڄی ہے، ٻی لمے تے بھڄی ہے، ٻی پڄا تے، ٻی پوا تے، ایویں ٹیپڑو ٹاپی، ساریاں درکین نسین۔ میرے نبی سئیں انہاں دا بھڄݨ ݙیکھ کے کھل پئے، دروازہ کھلیے، حضرت عمر جوں ہی اندر آئن، نبی سئیں کھلدے پئے ہن۔ آکھو سبحان اللہ۔ آکھے نے، سوہݨا شالا ایویں کھلدے رہو، خیر تے ہے؟ آپ نے فرمایا، کیا ݙساں یار، تیں سلام کیتے تے اے بھڄ نہیں ڳیاں۔ پھاپھل وی ڳئی تے وسوئی ڳئی، ݙتݨ مائی وی ڳئی۔ وت اتھاں کوئی ہووے تاں سبھائیں وت میݙے اتے ناراض ہووو۔ ساریاں ڳیاں، بھڄ ڳئن، تیݙا ناں سݨے نے، وݙا ݙرجن تیݙے کے۔ اتھاں وی کوئی ساݙی وستی ہے، جوان ہووے نا دلیر، او پریں کے اندا پیا ہووے تاں وت ݙیکھ نسدا انہیں کوں۔ لیکن اساں جو سارے رنیں آلی کار ہیں۔ نہ ساکوں کوئی، ساکوں ݙیکھ کے رن ݙرسی کیا، او تے ہتھوں تکڑی تھیندی ہے۔ کیا خیال ہے؟ او ہک جوان روز کٹیندا اپݨی ذال کولوں، تے ٻیا بھرا جیڑھا سی، او ذال کوں روز کٹیندا۔ اوں پچھے، یار توں کٹیندیں، میں کٹینداں، چکر کیا ہے؟ اوں آکھے، پہلی پہلی ݙیہاڑ رعب ݙکھیندے۔ اوں آکھے، کیا؟ اوں آکھے، پہلی رات آئی، میں وت ایویں اڄاں ٻیٹھے ہاسے تے میں ذال دے سامݨے ایویں ککڑ دی ڳچی جو پکڑی ہم نا، ڳچی لہا سٹی ہم، میݙا اوہو رعب کھڑے، میݙے اڳوں ہلیندی نہیں۔ اوں آکھے، مسئلہ کائنی، اے اڄ اساں چا کریندے ہیں۔ ککڑ پکڑی ڳئے، جیندے کنے روز کٹیندا، ذال دے سامݨے اکھیں چا ݙکھائن سی ایویں، تے ول ایویں ڳچی چا مروڑی اس، تے اوں لہا گھدن ݙو کھلے، اڳے ہک لیندی، اوں آکھیا، اوترا اے جیڑھا ظالم ہے، ککڑ کوں نہیں وی بخشیا۔ اوں او سڄائے، او سڄائے، ککڑ تاں دور دی ڳالھ ہے، پاٹی بند تھی ڳئی ہے گودے دی۔ اساں تاں سارے جوان رنیں دے رن بݨے ہوئے ہیں۔ چپ کر کے آہدے، او ہولیں الا وت ٹکر شناختی کارڈ تے لبھسی۔ حالانکہ اللہ قرآن اچ آہدے جوان حاکم ہن، الرجال قوامون علی النساء۔ ساݙیاں دھیریں بھیݨیں دے رشتے عورتاں کریندن، ساݙے پتریں دے رشتے عورتاں کریندن۔ چٻی ٻوتھی کیتی ٻیٹھا ہوندے وساخ تے، آہدے کیا کروں، منے دی اماں نہیں منیندی۔ اے پتہ نہیں کینجھی زندگی ہے بھئی۔ پتر تیݙا ہے، دھی تیݙی ہے، رشتہ طے کرݨے، حکومت او ٻیٹھی کریندی ہے۔ میں جو کو آکھے بھئی اڄ ذرا وتاؤں پکا چا، آہدے نا۔ میں کہ کیوں؟ آہدے وتاؤں نیوں تاں کٹینجن۔ اوئے اللہ دے بندے، جوانیں آلی کار، مردیں آلی کار تے عمر آلی کار، ناں سݨے نے سلام دا تے کئی لمے تے تے کئی ابھے تے۔ حضرت عمر آکھے، سوہݨا، تہاݙے کٹھے ٻیٹھیاں، تہاݙے کے نہیں ݙریاں۔ اتھاں جملے سݨی ذرا۔ تہاݙے کے نہیں ݙریاں، میݙے کے ݙریاں۔ او اتھاں کوئی زبان چپ نہ راہوے۔ میرے نبی مسکرا کے فرمائے، عمر، انہیں شوجیں دا کیا مسئلہ ہے؟ توں تے او جوان نہیں، تیݙے پیریں دی ٹھاپ سݨ کے شیطان وی بھڄ ویندے۔ اچی آکھ یار۔ نہ، نہ، ایں نہ، آہدیں تے آکھ، نہ تے کوئی ضرورت۔ نعرۂ تکبیر، نعرۂ تکبیر، شان صحابہ، قاری محمد یاسین حیدر صاحب، نعرۂ تکبیر۔ ݙیکھ، نوناریاں دے جلسے تے اعوان نعرہ مریندن تے اعواناں دے جلسے تے اعوان نعرہ مریندن۔ محبت ہے جہانزیب دی وی تے ڈاکٹر عبدالباسط صاحب دی وی تے ملک ہدایت اللہ صاحب، ملک ارشد صاحب، سارے ماشاءاللہ کھنڈ کھیر بݨ کے ریہے کرو، سمجھ آئی ہے کہ نہیں؟ پیار محبت رکھیا کرو۔ کیا آہدے پئے ہاسے بھلا؟ تیݙی آواز قدمیں دی سݨ کے کون بھڄ ویندے؟ اچا جواب ݙیو یار۔ ساݙا سکا تھوڑی لڳدے، ناں گھنو ذرا۔ شیطان کولوں پچھا نے، تیݙی عمر کیا ہے؟ اوں آکھے، میݙے سامݨے عمر دا ناں نہ گھنو۔ اچھا، جیویں اوں ویلے شیطان بھڄدا ہا عمر دا ناں سݨ کے، اڄ وی بھڄدے یا نہیں؟ ٻولیندے نہیں وے؟ ہیں؟ اڄ بھڄدے یا نہیں؟ اڄ وی اگر شیطان بھڄدے تاں کیندا ناں سݨ کے؟ حضرت عمر دا ناں سݨ کے۔ پہلے وی بھڄدا۔ میرے نبی فرمائے، عمر، شیطان بھڄدے، انہیں دا کیا قصور ہے؟ حضرت عمر آہدن، اللہ دے نبی، میں عمر دی غیرت گوارا نہیں کریندی۔ اے بیبیاں تے ماواں مردیں دے نال بغیر پردے دے ٻیٹھیاں ہوون تے میں عمر دا ضمیر گوارا نہیں کریندا۔ غیرت ہے یا نہیں؟ ٻولو۔ ہݨ وت میں اݙے ولاں تو وت آکھسو، ملک صاحب توں وی۔ ساݙا حال اوکھا ہی۔ ساݙا جب تک پچھوں ڈھاک تے ڈھاک تے ہتھ نہ رکھے تے لت تے لت چڑھا کے نہ ٻہے، او تئیں چس نہیں آندی۔ اے چکر ہے ساݙا۔ پورے جڳ کوں ݙکھاوݨی ہوندی ہے۔ اڄ کل مارکا حکومتاں فیملی پارک بݨایا پن، بھئی اوہو بندہ آسی جیندے نال فیملی ہوسی، بھئی اپݨی وی ان ݙکھاؤ تے ساݙی وی ان ݙیکھو۔ سگراند رلی کھڑی ہے ساری۔ تے اے شادیاں جلے تھیاں نا وستیاں چ، شادیاں تاں پوریاں وستی دیاں عورتاں کٹھیاں ہونجن۔ اتھاں ݙٹھا کر، کئی سبالے نہیں وی جھلیندے۔ موبائل شوبائل چاتی ودے ہوسن، ٻئے دی دھی بھیݨ دے فوٹو تے چکر، کھری شادی ہوندی ہے جیڑھا کہیں دی دھی بھیݨ تکی ودا ہووے۔ ساݙی اے غیرت ہے تے اتھاں عمر دی غیرت ݙیکھ۔ ایویں میرے نبی دعا نہیں کیتی۔ غیرت ہوسی تے معاشرہ ٹھیک تھیسی، یاد رکھائے۔ غیرت ہوسی تے اسلام دی عزت بݨسی، یاد رکھائے۔ دوبارہ عمر دی طرح بݨنا پوسی، اللہ ول اسلام کوں عزت ݙیسی۔ میرا نبی، میرا دل آہدے، اڳوں تہاݙا کم ہے، شریعت میں نہیں بݨا سڳدا۔ دل ایویں آہدے جو اے نہ ٻہن، اے ٻولو بھئی۔ اڄ جے حضرت عمر ہوندے، تہاݙی وستی اچ ہک مائی نہ لبھے ہا۔ لیکن او میری ڳالھ، اتھاں جوان میں کݙیں نہیں ݙٹھے دکانیں تے سودے گھندے۔ میں جݙاں وستی نوناری آیاں، ماشاءاللہ بیبیاں سودے گھندن۔ پتہ ہے جوان جیل اچ ہن، کیݙے ہن؟ تساں کھلدے ہو، ٻݙ مرݨ والی ڳالھ ہے، ٻݙ مرݨ والی ڳالھ ہے۔ صرف تہاݙا حال نہیں، ساݙا حال ایہو ہے، ہر جا تے۔ توں اتھائیں ٻہہ، تیکوں ݙا نہیں آندا، میں ٹھہا کے گھن آساں۔ اے ٹھہا کے گھن۔ اوئے میاں، عورت دا کم ہے گھر ٻہݨا، تھوڑا غیرت وی ݙکھاوݨی چاہیدی ہے۔ اماں جی گھر ٻہو، اولاد دا کیا کم ہوندے؟ گھر والی کوں آکھو، توں گھر دی بادشاہ ہیں، گھر اچ ٻہہ، میرے ٻالیں دی توں خدمت کر، میں تیݙی خدمت کریساں۔ کم کار کرو، محنت کرو۔ کائے نا، اتھاں سگراند رلی کھڑی ہے۔ 9، 10 وڄے سویر نال ناشتے نوشتے کولوں جلے فارغ تھیسن، رضو روز جھیڑا لیسن۔ وت دیگری تھیسی، وت جھیڑا ختم۔ منگری دے بہانے ٻئے دے گھر وڑ ویسنی۔ ہیں ادی، تیرے گھر ساݙی منگری آئی ودی ہے۔ حالانکہ منگری شنگری کائنی ہوندی، ایویں ٻلی الا ٻول شروع کروں۔ ہیں ادی، تیرے گھر ساݙی چنگیر آئی ودی ہے۔ بس، اے وت شام کوں کٹھے، جوان 6 مہینے تک راضی نہیں وی تھئے۔ اے آپت اچ وت شام کوں کٹھے۔ غیرت آئی عمر دی۔ تساں وستی آلے کوں وی میݙا سارے دوستاں کوں پیغام ہے، میں خیر خواہی ودا کرنا، اپݨے میݙے ٻالیں کوں وی پیغام ہے، میݙا اے پیغام جو سݨے، ہتھ ٻدھ کے آکھساں، اپݨے گھر دے معاملے اچ غیرت مند بݨیا کرو۔ اللہ عزتیں دی حفاظت کرے۔ میرے نبی سئیں فرمائے، قیامت آلے ݙینہہ اللہ اوکوں ݙیکھسی وی نہ جیڑھا بے غیرت تے دیوث ہوسی۔ جیڑھا دیوث ہوسی۔ ایں کنے وݙا دیوث کون ہوسی؟ جیڑھا روز سویر، ݙوپہر، شام اپݨی گھر والی دی ٹک ٹاک بݨا کے صرف ویوز تے پیسے کماوݨ دی خاطر میڈیا تے چاڑھے۔ ایں جیہاں دلہ تے بے غیرت پوری دنیا اچ کائنی۔ جیڑھا اپݨی بیوی دی ٹک ٹاک بݨاوے، جیڑھا اپݨی دھی بھیݨ دی ٹک ٹاک بݨاوے، صرف یوٹیوب تے پیسہ کماوݨ دی خاطر۔ اسلام غیرت سکھیندے، میں پیسے دے پچھوں بے غیرت بݨ ڳیا۔ واہ وے عمر، تیݙی غیرت کوں سلام ہے۔ آہدے سوہݨا، میݙی غیرت گوارا نہیں کریندی کہ بیبیاں تہاݙے نال ٻہن۔ میرے نبی سئیں فرمایا، میں کیا کر سڳداں؟ اللہ پاک نے جبریل امین کوں بھیجا تے رب نے فرمایا، میرے سوہݨے نبی، دیر کرݨ دی لوڑ نہیں، جیویں عمر دی رائے، ساݙا وی ایہو فیصلہ ہے۔ اساں قرآن پئے پڑھیندے ہیں، آرڈر کر ݙیو، اڄ دے بعد بیبیاں پردے چ رہیا کرن۔ یا ایھا النبی قل لأزواجک وبناتک ونساء المؤمنین یدنین علیہن من جلابیبہن۔ پردے دے بارے جیڑھی رائے حضرت عمر دی ہے، اوہو فیصلہ رب تعالیٰ، اوہو فیصلہ رب تعالیٰ دا ہے۔ حضرت عمر دا ایمان ساݙے واسطے ہدایت ہے۔ ول نبی پاک نے انہاں دا ایمان منگ